السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ سری بھائی دوست رفیق کران یہ ویڈیو شیئر یہ واقعہ بڈگام چھتر گامس مز پٹرول پمپس پہ ون گو یہ واقعہ پیش اخ نفر آپ گاڑی مز پٹرول تران خاطر پٹرول پمپس مز بڈگام چھتر گامس مز پٹرول پمپس پہ ام کور کام تو پٹرول تران ساسس روپیس ساسس روپیس پٹرول تران پتہ وون امس ایمپلائیز بچیس ذہ اکاؤنٹ نمبر تو بہت تراوے چینس اکاؤنٹس مز ایم پے کرت پوسہ اس دن سیلف تو ژول تھی وچو مصیبت کیا ونکس سانہ کشیر مز کم تھپہ دان لوکس سارے بائن دوستن رفیقن سو التجا کر یہ ویڈیو کرزو یوز شیئر تاکہ امس بد بختس رٹہ پولیس جلدی حس یہ ایمپلائی اس بچورس فون کرت زبردست ودان اس لیے سو بہت زار پار کر یہ ویڈیو کرزو شیئر تاکہ امس بد بختس رٹان جلدی تو امس بائس بچیس ملا پن انصاف امس بچیس آس ہارڈلی ہارڈلی پانچ یا دہ ساس روپیے تنخواہ امس پی یہ ناوس یہ تنخواہ بیس وچو یم سن جگر کیا چورن ہند آسان پٹرول پمپس پہ چھ پائے کہ سی سی ٹی وی کیمرا لگت ام باوجود تو کہین تہ خوف اسی لیے سری بھائی دوست رفیق کران درزائی حضرت اللہ یہ ویڈیو شیئر تاکہ امس بد وقتس کرن جلدی سے جلدی اریسٹ تو یہ واتہ کیف اے کردار